السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل جرے توار توکا یک نوکیں ویڈیوے آرتا و ترتیب داتا۔ آئیا شروع کنگایاں، بلے ویڈیو ء شروع کنگ ء ساری اگاں شما مئے چینل سرا نوک اتگیں گڑا مئے چینل جرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے ویڈیو سرا یک لائکی الما بجنیں۔ گلیں چاروک گوشداروکاں، بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں کہ استاد عارف بلوچ کہ آئیا وتی البم یعنی کہ پیت بند نمبر 2، آئی نام ء سمین، آئی ء شنگ و تالان کتگ ء بی ایم سی پروڈکشن ء۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی ء شاعر کجام کجام بیتگاں، آئی ء سوت کجام کجام آں۔ سوت ایں جی ملوک سنگین و شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک سوتے من اگاں باز بلوٹاں، شاعر بوتا مبارک قاضی۔ دگہ یک شعرے بہار سنجیں کماریں دیدگ، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک شعرے زامریں بیکاں، شاعر بوتا ارشاد شوہاز۔ دگہ یک شعرے دیستوں جنکے ناگہاں، شاعر بوتا عبدالواحد شوہاز۔ دگہ یک شعرے من حقاں واہگانی، شاعر بوتا عطا شاد۔ دگہ یک شعرے ٹیٹلیں ترانگ ساچو، شاعر بوتا رحمت اللہ شوہاز۔ دگہ یک سوتے بیا درا روچا، شاعر بوتا گل محمد وفا۔ دگہ یک سوتے جنکے ء گیش انت، جنکے ء گیش کنت، شاعر بوتا ممتاز یوسف۔ دگہ یک شعرے دربار ء وتی رب ء، شاعر بوتا زبیر مختار۔ و ایشی زیمر کار بوتا ظہور خان زیبی، بینجو کمپوزنگ بوتا استاد رسول بخش فرید، ریکارڈنگ کتگے شاداب اسٹوڈیو کراچی ء، و مکسنگ کتا اشفاق محسن ء، محسن رضا ء، ریکارڈسٹ بوتگے رضوان راجو، آڈیو ماسٹر حاجی آنل ماجد ء کتا و آڈیو ترتیب داتا محمد داؤد اینڈ محمود خان ء، پروڈکشن انچارج بوتا شمس اللہ۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد عارف بلوچ کہ آئی ء وتی ویلیم یعنی کہ پیت بند نمبر 2، آئی ء نام ء سمین، شنگ و تالان کتگ ء بی ایم سی ء، ما اشی سرا گپ جت۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں نوار یا البم ء چارگ ء واستا شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتا گڑا مئے چینل ء الما سبسکرائب بکنیں، پرچہ کہ اے وڑیں اشی ء چہ شتریں نوار مئے چینل چرے توار ء شنگ و تالان بی پہ ٹیم و مدت ء سرا۔ اگاں شما مئے چینل ء سبسکرائب کنیں گڑا شمارا پہ ٹیم ء سرا شر شریں نوارانی باروا سرپدی رسی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔